کنے؟ منی نمبر چادر بیتا، من تو جان شودگا بیتگا۔ جان ششتا؟ او، من جان ششتا۔ جان شودگ وڑا نہ، بلے او شر خان صاحب۔ بیٹا رجب خان منی چادر نہ ششتا۔ پروا نی، پروا نی۔ سیٹا گوشی کہ من کلوزری ہستی بیچاری تو۔ جی ہاں۔ سیٹا با کنگی ہیں، تو گڑا برے میں گوما۔ ہاں، گڑا برے نا، کلوزر کجا ہیں؟ دیر ہے؟ کلوزر نزدیک ہے، دیر نہیں۔ ہاں، گڑا برے نا۔ ہاں، برے گڑا تئی کار ہم کنی۔ اے نہ، کار نہیں، کار نہیں۔ زر مال چیزے دیگہ نظیر گون لوگ بلے زر بزیر گڑا تے گڑا۔ زر چی کرے؟ گاڑی چارے، گاڑی شر پہ گاڑی چارے، زر ہمدا لوگا۔ اچھا، رجب خان۔ بابا، ما روگا سائیڈ چا تیار کن گو بیٹا۔ او بابو صاحب، اے واردا نیٹورک نہیں؟ مرچی نیٹورک صحیح نیا۔ اچھا، مرچی زکنے نیٹورک شر نہ، میں صاحب تو انی چو بازار کے لوگ جمع کو؟ جو ما انی گندے، جو آروچی شما اتکے، مولا جان اتکے۔ او۔ آ گاڑی من درو با کتا، زر منی لوگا ہستا۔ ہاں، زر بازی نہیں کرتے، بارے کئی نصیب بابا۔ او۔ منی با، منی چکانی نصیب بابا، منی نصیب بابا، پچک با محنت کرگا۔ شما جو چونے گپ جنگا شما۔ ہاں، تئی وت محنت کتا۔ شما بلے پٹھان قوم زیادہ زیادہ لوگا استعمال نہ کنے، زر نہ ورے۔ بلے جو لوگا ما چپلی کباب ورے، وڑ وڑے ورگ ورے، انی ما مسافری تو کہیں۔ سیٹ گڑا بگوشے۔ تو بگوشے۔ تو بگوشے۔ جو حالا بده شما اوشتاتے بابا۔ ما او خان صاحب۔ خان صاحب، سیٹ تو بگوشے۔ بگوشے وا۔ خان صاحب، سیٹ تو بگوشے، وشتر گوشے۔ سیٹ گپ، پٹھان چیر نہیں ترا چی۔ ہاں۔ مارا چیزے زر لازم ہے۔ ما ترا آرتا ہمیں واسطہ۔ ہاں۔ میں ترا کلو زر نہیں۔ ہاں۔ تو وہ لوگ من کے زر ایر مارا وامداری جتا۔ مارا بس 2 کروڑ بدے۔ ما وامدار ہیں۔ شمارا 2 کروڑ کجا بیارم بدیا؟ تو ملا جان کرا، علی بخش کرا گاڑی باغ تا نہیں، تو چچو گاڑی، 10 گاڑی تقریباً آورتا باغ تا، زر تو کو لوگ ہیں۔ ہاں، جو علی بخش کا گو گاڑی ما باغ کنا زر تر دا، خان صاحب زر پدا بابو زر بدے۔ من ہمے وڑ علی بخش کا گوشت۔ تو مارا 2 کروڑ بدے، پدا تو ٹائم تو نہیں۔ کجا حالا کنے پٹھان ترا زر دے گی، 2 کروڑ ما کجا بیارا؟ شما بزا گڈا مردم ہے۔ کنے تو شما پٹھان زر چی کنے، چمپلے شما پادا نہ کنے، گودے شما گورا نہ کنے، درتگی کوٹی ما کم عیاشی مردم ہے۔ جو عیاش کاربار بکنے، مالی بکنے، کاربار چات بجنے، شما زر لازم ہے۔ چات جنگا چو گاڑی شما جمع کتا۔ من کرے اتکگا، من زر بدے، جو ما مسافر مردم اتکگا دا کاروبار واسطہ۔ شمارا ما ہما روچ دی شما حلوت کو، علی بخش ملا اتکگ تا شما حلوت کو نا۔ جو من زان ڈال کچھ کالا ہے۔ شما خان صاحب، ہمیں وڑ مردم ہے۔ ترا کجا حالا کنے مرچی مارا ترا زر دے گی مارا۔ بابا، من کرا زر نیست۔ خان صاحب، اے۔ چون تی کرا زر خان صاحب، ترا زر دے گی لازم۔ زر دے گی۔ زر نیست من کرا بابا، شما مردم ہے ترا۔ شما والا چونے مردم ہے، شما زر نیست۔ ترا کجا وڑا کنے دے گی۔ زر نہیں من کرا۔ سادے بیار، سادے بیار۔ شما والا ظالم مردم ہے، شما چونے مردم ہے۔ 1 کروڑ بدے، 1 کروڑ۔ کروڑ، ارے کروڑ کجی؟ روپیہ من کرا کرنے، روپیہ میں داد نہ کرا۔ یہ جو، یہ بڑا شما کرے، شر کرے نا، اللہ۔ شر بیگی۔ شما شر کرے نا۔ خان صاحب، تو زر انچو تو ہستی، زر چون کرے تو؟ زر منا چوک ہستے، اولاد چوک ہستے، چوک یکی رجب خان ہے۔ رجب خان، رجب خان، زر لاپ نہ لوٹے، میں سجے بنوانا تسکر۔ چادر چی، چادر۔ خان صاحب، ترا آخری چانس دے گا، زر دیا۔ پیسہ نہیں، ڈکیا بھی، ڈکیا بھی، ڈکیا بھی۔ ڈکیا کنا جو خبرہ کرے، من کرا زر نیست بابا۔ بابا، من نزانتا تو چی دھوکہ باز مردم۔ ما دھوکہ باز نہیں، تو زر چون کرے؟ منا تری بکش، ٹوکر ٹوکر بکن۔ جو منا شما بند کتا بابا۔ آخری چانس، آخری چانس۔ بابا۔ زر نہ دیے۔ زر نہیں، من کرا زر۔ اے مشو مرتا، اے نامو مبی۔ پارٹی وابیں۔ وابیں کمبا، ای بھئی اجے کو پسند رسم واپس۔ خان صاحب، بیا لوگ، لوگ، لوگ۔ پادا، رجب خان تر لوٹی۔ رجب خان تر لوٹ گئے۔ پادا، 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 پادا۔ کجا آرتا؟ لوگ آرتا، لوگ۔ ایرا بلے وائر کا، ایرا، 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 ایرا۔ ڈولا وائرا۔ ایرا۔ ایرا گاڑی میں سے گئے تک واب بیت کے موستا تو مرت گئے۔ بیا۔ وہ گاڑی چوٹا شے میں گتے گاڑی گئے تا۔ آو گندے نا۔ پر کروڑ دانا دان۔ اے خان صاحب۔ ہاں، چونے وشے؟ شما منا کجا آورتا؟ بیا دا، بیا دا، بیا دا، بیا دا۔ شما جو مقصد چی ہے؟ شما منا کجا برگا؟ شما منا ذلیل کتا، شما ظالم مردم ہے۔ منا کجا برگا ہے؟ منا چو مکنے، من بزگا، رجب خان۔ بنند، بنند، او رجب خان۔ بنند، بنند۔ چی زر دے نہ دے؟ من کرا بابا زر نیست، من سیٹھ پادن بند۔ من کجا شما منا ذلیل کتا؟ شرے تو چچو زر دات چچو دات کنے بگوش۔ ما ہچ کلداری دات نہ کناں۔ دات نہ کنے گڑا۔ من کو ما زر نہ بے، منی پادا نہ پچ کنا منا۔ تو منا چی واسطہ ہر زائدا؟ تو خان صاحب مارا کم زر مچ شما زر نہ دے۔ زر شما برے کاروبار بکنے، زر کاروبار شما را دست پنے، مارا کاروبار ہے، دماغ نہیں نا۔ گڑا شما منا دا چی دستا بندنی بابو۔ دستانی بس بلی پاد۔ شکل منی ہو۔ او رجب خان۔ گڑا خان صاحب بست کے۔ بس بلی بس۔ واللہ شما مارا ذلیل کتا۔ تو چھوڑے مردم ہے، ظالم مردم ہے۔ مارا آرتا ادا ذلیل کتا۔ اللہ شمارا منی حقانا بگی۔ او رجب خان۔ زر بتو دے کہ روڑی ترا آخری مرچی ال دے۔ من کہنا کلدار نے زر۔ گڑا ہمیشہ بستگے۔ من بلے سہ شپ سہ روچ من ببند زر نیست۔ من کرا۔ گڑا ہمیشہ تو بستگے۔ ہاں۔ انگا، انگا بگوش، چو دے۔ شما بڈا جتا کلوزر چارے، کلوزر کجا شما کرا نہ بنے؟ آرتا منا ادا بند کتا، ڈکی توکا کتا۔ کلوزر بیتے ما اور ترا نیارتے۔ ما پٹا مارا اگا زر نہ دیے، ما ترا ہچ وڑا روگا نہ لے۔ گڑا منا شما چے واسطہ آرتا ظالما؟ منا زر بھی دیے، زر، زر، مارا زر نے، زر ما کجا بیارا؟ شر تو 5 لاکھ بھی دے، کروڑی نہ دیے۔ 5 لاکھ برو کاروبار کرو، 10 پیر، 5 پیر، مر نہ۔ ٹریلا شمارا گونا، چالیا شمارا گونا، شیکر شمارا گونا، بارڈر شمارا گونا، ما چی کار کنے؟ ما کرا بابا زر نیست، جواب شمارا، جواب زر نیست۔ گڑا ہمشی بستگے۔ ما بلے بستگاں۔ من رجب خان کرا برے۔ اد رجب خان گریوگاں کہ پت گاریں۔ پت گار، پت شما ڈولے نہ بلے برتا۔ گڑا بلے ہم نے بستگے۔ بلے بستا۔ بابو، اے کمبشی پاد موت بستگ، دست نہ بستگ۔ ظالم مردم مارا آرتا ادا گیابان تو پچگل داتا۔ تو پچے نہ کن تو پاد پچے نہ کن۔ شما را زر چو دوستے کاروبار بکنے۔ اے بابا تو ظالم مردم ہے، سکے ظالم مردم ہے شما، منا آرتا ادا چی واسطہ ذلیل گرانے چی ورے تو؟ شما علاقہ مردم بے مردم، شما مردم چو ذلیل کا؟ چے واسطہ کہ شما مقصد چی؟ تو مارا یا کوڑی کا زر بدے وترا۔ مارا بی زر من روئے۔ زر نیست، من کرا مخشا کلدار نیست زر۔ شما اتکگے زر واسطہ مارا دا ذلیل کتا۔ تو سیٹی مردمی، نامداری مردمی، کم رند بنام بے گوشی خانے۔ تو زر چی کنے وڑے شو چپل شما پادا نہ کنے۔ چپل آ چاہتے؟ بلے ما چپل پادا نہ کنے، چپل شما پادا کتا، شما زر کجا گڑا؟ زر نیست من کرا کلدار نے۔ گڑا چو وڑے کا مارا تقریباً مارا شر 20 لاکھ بدے۔ 10 لاکھ نہ، کلدار من کرا نیست، کلدار، کلدار۔ گڑا چو یلو نہ کنے۔ مارا مشا دادا۔ ماتر جنے۔ مارا چے جنے، ما چے واسطہ مارا سرا جنے، سر اون بھی بلی۔ من سنگ نہ، من برش کے مشورہ کلدار نہ دیا۔ سیٹھ سنگی بیا۔ چے واسطہ بے گناہ شمار کلدار۔ بیا شی سنگی شی۔ ہاں، بابو دیا۔ بکو بابا، اچ کو سنگا نہ سرا، مدو شما چھوڑے ظالم مردم ہے۔ برو بابا، 5 لاکھ کلدار مشورہ دیا۔ 5 لاکھ دے۔ 5 لاکھ زیرے شہر، کلوزر زیرے شہر، ہاں، برابر ہے۔ جنتا مقصد رجب خان بس بگے۔ اے نہ لگ دی۔ اوئے، جوکان آ گو چگر بدے، مشا پلس پکو تو شما چمک دے شمارا۔ بولے بابا، مشورہ زر دا، میں جندا مکشا، میرے چکا، میں چکا نہ چھوڑا مکنے۔ چیچو؟ چیچو لوٹے شما؟ ما 5 لاکھ بدے۔ 5 لاکھ نو، ما شما کروڑ دے، بس میں جندا یلو کرے شما بس بولے۔ اگر تو نہ داتا، رجب خان ما چست کنے ما ترا۔ بلے 5 لاکھ کلدار ما شما دے، مرچی کا بعد میں شما براتی ہلاس۔ بس مرچی کا بعد ہلاس برے۔ ناراض مبی خان صاحب۔ ناراض۔ کنگلائی مردم۔ کاروبار کنے، کاروبار نہیں۔ شما بابا براتی بیا بے کرے، زر بروٹے مشور زر زر گھرے چست کرے، برے ڈگیا کرے، بہانہ کرے۔ نہیں، بلوچی کارا۔ اے ما نی کم کنگلائی مردم۔ کنگلائی شما منا عیاشے مردم۔ شما منا سائیڈا کشتے، بگوشتے، بھائی، خان صاحب مارا زر بدے، گو ما براسے مردم۔ ہاں؟ مارا سکی گپتا۔ ترا برے لوگا رسینی نی۔ چس کتا آورتا۔ وت استعمال نہ کنا ادا بچا۔ چیاں پاداں تے برو۔ بلے چپا ٹیما 2500 کلدار درتگا، شما چہ بلائیں مردم۔ گڑا خان صاحب برے ترا رسینی۔ برے نہ منا رسینی۔ کجا درتن کوئٹہ؟ وتارا بوش۔ کوئٹہ ما درتگا، کوئٹہ، کوئٹہ۔ با پاد بان بوشتا پا دستا ما پچ کنے، ما پچ نہ کنے، وا پچ کا۔ پادا من کا پکا شما بستگا۔ دست پہ، دست پہ پچے کا۔ اے جو دست پہ رو۔ چہ عقل منی نہ، نہ۔ دست پہ یار۔ خان صاحب دلا میار کولی کا۔ خان صاحب شر دلا اورتا۔ دلا اورتا تو؟ ہاں۔ اورتا تر پدا بندی ما۔ منا، منا، شر میں دلا نہ اورتا بابا۔ میرے، میرے چپل پدا کا۔ ادا، ادا زمین گاڑی سر نہ برے پیاد گا نہیں۔ ما کھاں کو۔ نہ، نہ، تر نہ برے۔ تر نہ برے۔ ششتل چا آقا گاڑی گا نہیں۔ 5 لاکھ کلدار دو، منا شو نہ اورتا۔ گڑا خان صاحب پکا زر نہ ہے نا؟ ہاں، زر نہ، میں 10 والا 10 یلو کھڑے۔ چانڈو گودا ثوابی گودا چانڈو تیگا ریکا ڈکا۔ بلے زر دے نا۔ گڑا خان صاحب، ما تئی کرا معافی لوٹیں۔ ہاں۔ ما معاف کن۔ شما بابا معافی کار نکتا بابو، ما شمارا معاف بکناں۔ خان صاحب غلطی بیتا۔ شما منی کشگا سر گپتگے، ما شمارا چون معاف بکناں؟ ٹھیک ہے، پٹھان ما کرا زر نہ بیتا، ما مجبور کنگلا مردمے، بازگے مردمے۔ زر نیست، کاروبار بکنے۔ کاروبار نی، کاروبار بارڈر شمارا گونا، بزنس بکنے۔ شمارا گونا۔ آ دگہ پتیاں، چالیاں، شمارا گونا۔ مارا ما جو دا ما کاروبار کتا، دلیلی کشتا، من وتی زرا شمارا بدیاں۔ چے واسطہ؟ منا زنا اولاد نیست، چوک نیست۔ چوک است ترا۔ اللہ تعالی گوشی دگر یکے ورگ سک گرانے۔ گڑا دگر وت ہوں بور دگرا بدے گو نا، ما بزگیں مردم۔ شما پنڈوکے، شما غریب ہے، شما وارے۔ کاروبار شما مارا لے۔ بلے تو مئے زر نہ دائے پکا یا؟ من شما زر نہ دیا۔ سیٹھ ترا اکاؤنٹ نمبر را دا، اکاؤنٹ 6 لکھ لوٹے، 5 لکھ لوٹے، براتے بلوٹے۔ ہاں۔ من براتی بتا، براتی بدیے۔ براتی شما من ریچکار کشتا دا کورا بستا یلو چینا جنگلا۔ بلے ملا ہے، علی بخش کرا نام مگر کہ من چستے کتا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، برنا انی پلا۔ اگر تو نام گے، گڑا تئی جگہ پتہ رجب خان رجب خان چست کنے ما۔ ہاں، برنا چاہو، من سر سخت کرتا ہے، برنا۔ مہراج مرید یوٹیوب چینل سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔